السلام علیکم، میں اڄ سویرے ویندا پیاں ٻاہر، ݙٹھم جو بندے ٻیٹھے ہن ٻاہروں۔ جیویں ٻاہروں نکتم، میکوں تاں سردی لڳ ڳئی۔ وݙی زور دی سردی ہئی، دھند قہر دی ہئی۔ ایویں لڳدا 3% خود منفی تھی کھڑی ہے۔ بندہ ویندا پئے سکول، پڑھݨ ویندا پئے وے۔ ݙیکھو علاقے تے اتنی دھند ہے، تہاکوں میں کیا ݙساں۔ ایݙے ݙیکھو، اے ٻال ڈھڳ سارے ٻیٹھن، بھا ٻالی ٻیٹھن۔ ٹریکٹر امدا پئے، لائٹاں ٻالی امدے، ݙیکھو ایکوں لائٹاں کیویں ٻالی امدے۔ پتہ ایویں لڳدے خود اتنی دھند ہے، ݙیکھو تسی اسمان نظردا کائنی، اسمان جتھاں رہ ڳیا تے ݙیکھو۔ لائک کرو چا، لائک کرو چا، لائک کرو چا۔ ڈی پی ݙیکھ تے گھنو، اللہ معاف کرے، اے ٻاپا سا ݙیکھو۔ ویسے اے میݙی پہلی وائس اوور we ہے، پہلی میݙی ویڈیو وی ہے۔ تساں محبت ݙیسو تاں انشاءاللہ میں پرے پرے ونڄ تے تہاݙے واسطے ویڈیو بݨیساں۔ اچھا چلو، اڄ ولا تہاکوں ݙکھیوینداں خان بیلے دے شہر کوں۔ خان بیلے دے شہر اچ ݙیکھو اتنا ساری دھند ہے، ݙیکھو تاں سہی۔ میں ہݨ تہاکوں ݙکھاواں خان بیلہ۔ اے ݙیکھو پولیس والے ودے نے، ہر کوئی کم تے ودے۔ ایݙے او چاچا شال کوں سدھا کرو، تلے لہندی ڈھاندی پئے۔ اچھا تے ہݨ تہاکوں پل ݙکھینداں ولا شہر آلی خان بیلے دے وچ جیڑھی پل بݨی کھڑی سی، پل ݙٹھی ہووے تساں؟ ݙکھاواں تہاکوں۔ ویسے دل تاں نہیں کریندا ݙکھاواں، کیونکہ لائک کریندے کائنی، تساں نہ سبسکرائب کریندے ہوئے۔ اچھا چلو کوئی ڳالھ، لائک کرو چا، کرو چا، کوئی ڳالھ نہیں، لائک کرو چا۔ ݙیکھو او دھند دے وچ نظردی پئی ذری ہک، ایہا ہے وے بس۔ ٹھیک ہے نا، ہݨ سمجھ آ ڳئی ہے، میکوں سردی لڳی ٻیٹھی ہے، ولا میں مسات کوں آکھیا، میں کہ یار توں موٹر سائیکل چلا۔ او ولا اڄ موٹر سائیکل چلیندا ٻیٹھی، ڈرائیور بݨیا ٻیٹھی، اڄ میݙا چیک کرو۔ اے ہے ویسے ایݙو خان بیلے دے شہر دا وݙا ہائی سکول، اڄ اوہی کھلیا پئے۔ کم چیک کرو، ٹرک ویندا پئے وے، ایݙوں ٹرک والا ویندا پیا ہا۔ اچھا، ہݨ تساں میکوں اے ݙسو، ہݨ لائک کیتے وے یا کائنا؟ ویسے میݙے ہتھ تاں ݙاڈھے ٹھر ڳئے، ݙیکھ تسی اتنی دھند دے وچ میں کم کریندا ٻیٹھاں، تہاکوں ویڈیو بݨا بݨا تے ݙکھیندا ٻیٹھاں۔ Thank you for watch، میری ویڈیو دیکھنے کے لیے شکریہ۔